السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اڄ دی راجدھانی دی کہاݨی جیڑھی ہے، ہک ایہو جیہے واقعے تے میں کریندا پیاں، جیڑھا افسوسناک وی ہے تے ظاہر ہے ہک سبق وی ہے۔ دیرہ غازی خان دا قصبہ ہے شادن لنڈ، شادن لنڈ دے وچ ہک وستی ہے نال ہی شیر ڳڑھ۔ اتھوں دا ہک نوجوان ہے، پڑھیا لکھیا نوجوان ہے، تے او رینٹ اے کار دا کم کریندے۔ ایویں سمجھو او ٹیکسی ڈرائیور ہے۔ اوندے نال ہک افسوسناک واقعہ پیش آئے۔ او اے ہے جو او رکھڑی دے وچ ہک سواری دے نال ڳئے۔ بلوچستان دا علاقہ ہے رکھڑی۔ اڄ کل اوکوں بلوچستان حکومت نے نواں ہک ڈویژن قائم کیتے، کوہ سلیمان ڈویژن۔ اوندا جیڑھا صدر مقام ہے، او رکھڑی ہے۔ اوں رکھڑی دے وچ نوجوان ڳئے، اتھاں ہک بندے نے اوکوں کال کر کے آکھیا کہ بھئی توں ساری فیملی کوں نال گھن ونڄ تے اساں تیکوں کرایہ ݙیسوں۔ نوجوان ہا، اوندا کم وی جو کم وی علاقے اچ مشہور ہا، فیس بک دے اتے پیج وی بݨائی پیا۔ تے ݙو ٻئے بھرا ہن، او وی ایہے کم کریندن تے والد انہاں دا شادن لنڈ دے وچ جوس دی ریڑھی شیڑھی لیندا۔ اوں نوجوان کوں ہک بندے نے اعتماد اچ گھدا، اوندی کار گھدی، میں اپݨی فیملی کوں چائی آواں۔ اوں کار ݙکھا ݙتی۔ بندہ ڳیا، کار گھن کے جیڑھے او واپس آیا تاں آکھیوس کہ یار، فیملی حالی تیار کائنی، مسئلہ ہے۔ تے اڳوں فیملی ہے کھر، علاقہ ہے فورٹ منرو دے نال، دیرہ غازی خان دے وچ، اتھوں فیملی چاوݨی ہے تے ڈی جی خان گھن ونڄݨی ہے۔ توں اے کار چھکی ڄل، میں پچھوں ٻی کار تے آندا پیاں، تے ڄلدے ہیں کٹھے۔ نوجوان چڑھ ٻیٹھے کار تے، اڳوں ڳئے تاں ہک چیک پوسٹ آندی ہے کھر توں پہلے، فورٹ منرو توں پہلے۔ اوں چیک پوسٹ تے، بروٹا ناں دی چیک پوسٹ، اتھوں روکے تے اوندی گݙی دے وچوں ہیروئن برآمد تھئی ہے، جیڑھی بی ایم پی پولیس نے پریس کانفرنس وی کیتی ہے، ݙسیے کہ 4 کلو آئس جیڑھی ہے برآمد تھئی ہے کار وچوں۔ نوجوان کوں پکڑ کے اے این ایف دے حوالے کیتے، ول کسٹم دے حوالے تھئے تے ول او نوجوان جیڑھا ہے ملتان پیش کیتا ڳئے عدالت دے وچ۔ عدالت نے اوکوں 3 ݙینہہ تے کیتے حوالے کر ݙتے کسٹم حکام دے۔ او ہݨ کسٹم دی کسٹڈی دے وچ ہے۔ مسئلہ اے ہے کہ اوں نوجوان دا قصور اے ہا کہ اونے اعتماد کیتے، اندھا اعتماد کیتے، اور اوندا اے اعتماد جیڑھا ہے اوندے واسطے ہک ٻہوں وݙا امتحان بݨ ڳئے۔ ہݨ مسئلہ اوندے واسطے اے ہے، او پھس ایں ڳئے کہ پولیس نے، بی ایم پی جیڑھی بارڈر ملٹری پولیس ہے، اوکوں اطلاع ملی ہے۔ او اطلاع وی غالباً انہاں لوگاں نے ݙتی ہے جیڑھے لوگاں نے کار دے وچ او نشہ فکس کیتے رکھے ڈیش بورڈ وچ کتھائیں، تے پکڑیا ڳئے۔ ہݨ مسئلہ اے۔